استودیو رادیو ریباز اف ام گهدار و شوپینرین می هجال هر دری تباش نادما پیشکش کرنا بول تنا دمجبیر پنجا فرمو گرمترین سرنوچا 6 سال سرواندنا سرکرده کرد خباتکار بهزاد دورسن اندام پولیت بیروی پارتیا دموکراتا کردستان سوریا ایرو درباس بون نافع بیرو اندام پولیت بیرو پدکسی رواندنا دورسن ترور کرنا شهید نصرالدین و فشارن کوج علی رژیم اسد رسالتداریا پیده و همی کریار و سیاست در حق پارتیا دموکراتا کردستان سوریا بهوا گرید ده دبیجا هموجی پلان کری بون اروها حسن صالح جیگری سکرتری پارتیا کیتیا کرد سوریا دبیجا رواندنا سرکرده بهزاد دورسن جالی پیده و گریارک قریش بو تسودی نادا دوزا کردی لی برواجی وی که زرار دکه دنباش ایرو 6 سال سر رواندنا سرکرده کرد خباتکار بهزاد دورسن اندام پولیت بیرو پارتیا دموکراتا کردستان سوریا درباس بون بیکو چاران ویساوی دیار با روژا 24 ماه دهان سال 2012 وکی ایرو جبریا 6 سال و دمجمیر هفته ایواری دماکو سرکرده کرد پروار بهزاد دورسن اندام پولیت بیرو پارتیا دموکراتا کردستان سوریا لگل جوان کرد نضال سلیم حوران با اتومبیل خو بنیاز بون بری خو بده هرما کردستان با ارمانجا بر برنا کارکی پارتی نسر خالق ادنا برا گنده شکر خاچی و ملا مرزده جالیه چکدارن پیده و هات رواندن تانها چارن ویساوی ندیاره رواندنا دورسن نرازی بونه که برفره لبا پرانیا کردن رجاوای کردستانی تفگره کردی درست کریا سرکرده کرد بهزاد دورسن حسام سال 1908 تولی رفن پارتیا دموکراتا کردستان سوریا بویا بهزاد دورسن حسام برپرس انجمن خوجهی انجمن نشمانیا کردی لدیر که بو درباره ششمین سالوگر رواندنا ماموستا بهزاد دورسن خباتکار و سرکرده کرد حسن صالح جیگری سکرتری پارتیا کیتیا کرد لسوریه گوت کو روژا رواندنا دورسن روژا که دل بکل و خمگینه لبا ملت کرد لکردستان سوریه و رواندنا دورسن جالیه پیده و گریارک قریش بو تسوده نادا دوزا کردی لی برواجی وی که زرارت که صالح گوت جی ام همیل بنده روژا سربس بردانا وی سرکرده لهنگن ایرو 6 سال لسر رواندنا سرکرده پارتی دموکراتی کردستان سوریا بهزاد دورسن درباس دبن ام بکلو درد و روجتین بیراخوا چونکی او بنچاف بو لدماغو در دورا باجار دیرکی دمشی او حوالی خواه نضال هر دو بن چاوون لجیکی گود بن چاودیریا هاوربند پیده دبو او کاری قریج از بجم دست پیکک نباش بو وقتی دوی دمیده پیده ایریشی سر اوفیسی پارتی کردستان سوری کرن دوی دمیده باجار کوبانی دست پیکرن و طبعا واصله بشترا لجزیره دفری دیجی دست پیکرن و او مناطق کرد بون صدمه و کوچبر به نجار به و جیانا تبدا به طارستانی ام دبیجن او کاری های خراب ت سوده ناده پرسگری که کردی و دوی مناطق کرد شیار به لبر و پیلانه گوت خوازن تنبون اوی به سر دستی پیده ام دبیجن جواکان اف دولتی و چه کرده پاقش دوی پیدارانه بکن فشار بکن سر وی پارتی گوجوا کاری خوی خراب دجی کردایتی هروها نافع بیرو اندام پولیت بیرو پدکسید لدوانا که تایبت ده رواندنا دورسن و ترور کرنا شهید نصرالدین فشارن کوج علی رژیم اسد و دسلاتداریا پیده یا بوا کالج رژیم و همی کریار و سیاست در حق پارتیا دموکراتا کردستان سوریا به هوا گرید ده و دبیجک و هموجی پیلان کری بون صدم آوان لواز کرنا پدکسی و سرکرده نوین خودی باندور بو ده شورشا سوریه ده وجبری ویجی پشتی راپارینا قامشلو پیلان دجی پدکسی و سرکرده نوی هات بودانین جالی رژیم و لیب دستی پیده جیب جی کر لدسبيك شورش سوريا رژیم خست کردان هم بیس بکه آن بکه مای اوادودی اپوزیسیون بکه نحلی ببین بشک شورشه چونکه اوید زانی حتی چه استی کرد یک ریزن و تجربه که یخوا بری بکردار هبون سال 2014 ددما راپارینا قام شده اف پلان نچو سری جبر اوی که مدید رژیم
حەودان کرد و بریارە ڤان پارتیان کودکارن جادەیە کوردی بلی بین بریارەوەی ناکەی کۆنترۆل بکە ئەنگو ئەو سەرکردەیان وان پارتیە ئەوە دووری بریارە سیاسی بکەیت و دووری قادا شۆرەشی بکەن پارتیا مادە دەستپێکە لیستە ڕژیمێ دەهات و ئەنجامجی تیرۆرکردنا شەهید نەسەدین برهێک بوو چونکی شەهید نەسەدین برهێک خوددان کاریزمەیەک تایبەت بوو لەدەبەرێ و خوددان بریارێک جدا بوو دەزانێت و حتا چه ئاستێ باندۆرە کەسایەتێکە سەرکردەیەکی وەکو نەسەدین لێ پارتیاوی ولتەبایە پارتی سیاسی هەندێک کوردستانە سووریدا هەیە تیرۆرکردنا شەهید نەسەدین برهێک و بنجابکردنا مامۆستا بەهزاد دۆرسن هەر ئەو پرۆژە ئێک بوو لەجەم ڕژیمێ باوەریان وەدا بنجافکردنا مامۆستا بەهزاد دۆرسن پشتی لێکۆڵینەکە کوور هات و گەلێک سەدەمێ وێژی هەبوون نەتەنێ هەڵوێستە مامۆستا بەهزاد دەربارەی شۆرەشا سووری کینا ڕێژیمێ لەسەر مامۆستا بەهزاد وەدگەرا چەند ساڵی بەرێ دەمەراپەرینە قام شدە ساڵە 2004 و هەڵوێستە مامۆستا بەهزاد ژشاندێ ڕێژیمێرە ئێک و هاتی دەبەرە دێرەکێ و گەف لە کوردان خوارن دوێ دەمێدە مامۆستا بەهزاد هێشکەرە جوادێ دەجواردیار و کورد راپەرینە دکەن ژبەر مافی خۆ بجێ بکەن و کورد خۆدان مافن دەبێ ئەم مافی هەناکەی بجێ ببن هەگەرنا ئەم ژی راپەرینە ناسەکەین و ئەم گەفێک و هولمە دەخۆن بچاوەی قبول ناکەن مامۆستا بەهزاد دۆرسن خودی کاریزمەیەک یا تایبەت بوو مرۆڤێکی خودیشان بوو هەموو پەسنێ کەسێن شۆرشگەر کەسایەتیاویدا هەبوون خۆدانێ بریارێ بوو نەتەنێ لەسەر ئاستێری خستنا پارتی لە دێرەکە سەرانسەری هەبوونا پارتی لە کوردستان ئاسووری لە کوردین بریار بوو و تایبەتی لەسەر ئاستی سەرکردەیە پارتی تەبلیغ و هەلوێستی وی جێرەزگرتنی بوون لەجەم هەمی پارتی سیاسی دەهەندرێ Di daxuyaniyekê de Sendîkaya Rojnamevanên Kurdistanê Sûriya girtina rojnamevan û peyamnerê dezgeha Arkê Ehmed Sofî ji aliyê çekdarên PD ve şermezar kir û daxwaza serbestberdana wî kir. Derbarê girtina rojnamevan û peyamnerê dezgeha Arkê Ehmed Sofî ji aliyê çekdarên PD ve Sendîkaya Rojnamevanên Kurdistanê Sûriya daxuyaniyek belav kir û têde girtina medyekar Ehmed Sofî şermezar kir daxwaza serbestberdana wî kir. Di daxuyaniyekê de Sendîkaya Rojnamevanên Kurdistanê Sûriya girtina rojnamevan û peyamnerê dezgeha Arkê ji aliyê çekdarên PD ve dema ku ji gundê Bana Qesrê li gel du birayên xwe vedgeriyaniya Dêrikê şermezar kir daxwaza serbestberdana Ehmed Sofî kir. Sendîkaya Rojnamevanên Kurdistanê Sûriya got ku berdewamî di drûstkirina fişarê li ser rojnamevanên Kurd li Rojavayê Kurdistanê ji aliyê PD ve xizmeta bangên xwedî PD nake ku dibêjin rojnamevan li Rojavayê Kurdistanê bi azadî bi bêhebûna tirsê karê xwe dikin û drûstkirina fişarê li ser karê ragihandinê wê der encamên nerînî bi dû xwebîne û PD bi hêza çek nikare rastiyan li pêşiya gelê Kurd li Rojavayê Kurdistanê veşêre kiryarên xwe yên hovane perde poş bike. Di daxuyaniyê de Sendîkaya Rojnamevanên Kurdistanê Sûriya daxwaza serbestberdana medyekar û peyamnerê dezgeha Arkê kir û daxwaz ji PD kir bi sedema ku medyekar nelgel nerîna PD ne rêgiriyê lê karê medyekaran negire. Roja duşemê 22 mehadehan 2018 medyekar û peyamnerê dezgeha Arkê Ehmed Sofî ji aliyê çekdarên PD ve hata binçavkirin. Roja sêşemê 23 mehadehan kesûkarên Ehmed Sofî ji aliyê PD ve hatine agahdarkirin ku Ehmed Sofî li bawan e û vekulîn wê li gel were encamdan û piştre wê were dadgeh kirin. Ew jî bê ku tu tuhmet û dema destpêşkirina vekulînan bi dexuya kirin. Hêzir Nawêrt berdevka Wezareta Derveyê Amerîka ragihand ku Wezîrê Derveyê Amerîka bi şandarê navdewletî ji bo Sûriyê civiya bû. Her du aliyan behsa avakirina Komîteya Destûra Sûriya pêşerojê û pêşketinên ku demistora derbarê pirsa Komîteya Destûrî bi destxweva anîne gengeş kirin. Wezîrê Berevaniya Tirkiye dibêje wê di rojên bêde danûstandin di navbera Tirkiye û Moskoyê de derbarê rêkeftina Idlibê dest pê bike û amaje bi destpêkirina dewriyên hevbeş di navbera Tirkiye û Amerîkayê li min bicê kir. Xulosiyakar Wezîrê Berevaniya Tirkiye ragihande ku hejmarek mezin ji çekdarên tundra û li gel çekên xwe giran ji devera bêçek li Idlibê vekişiyan û amaje kir ku bi rêjeya nod ji sedî binpêkirînên rawestandina şer li wê deverê kêm bûye. Erê divê derbarê de akar Wezîrê Berevaniya Tirkiye eşkere kir ku derbarê rêkeftina Idlibê û hin pirsendî wê Tirkiye li gel Wezîrê Berevaniya Rûsyê sêrgişwî got danûstandinan bikin.
و تکزی لسر بردوانبونا کاری هفبش نابرا هر دو آلیان ده درباری سوریه اجبوب دستخستنا سرکفتنین مستر کر. اره درباری من بجه وزیر بروانیا ترکیه گوت که الغازی عینتاب دنه به مهده راهینان کرنا هفبش نابرا ارتشا ترکو امریکای دست پیکر نوتان هاجی بردوامه. لپشتی بداوی بونا راهینان شوپینرین مهجا بری کن بلتنا خواب داوی بینن دوباره می سرنوچان بیل بیراوا 6 سال سر رواندنا سرکرده کرد خباتکار بهزاد دورسن اندام پولیت بیرو پارتیا دموکراتا کردستان سوریا ایرو درباست بن نافع بیرو اندام پولیت بیرو پدکسی رواندنا دورسن و ترور کرنا شهید نصرالدین فشارن کوج علی رژیم اسد و دستلاتداریا پیده و همی کریار و سیاستن در حق پارتیا دموکراتا کردستان سوریا بهوا گرده ده دبیجک و هموجی پلان کری بون اروها حسن صالح جیگری سکرتر پارتیا کیتیا کرد سوریه دبیجه رواندنا سرکرده بهزاد دورسن جعلی پیده و کریارکا قریش بو تسوده نادا دوزا کردی لبرو واجی ویگه زراره دکه کلتنا ما بداوی هات هر شاد بختور بن